السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ میں ہاں محمد سلمان تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے سلمان کراچی ولاگ 8۔ اڄ کیا سݙیندے سے تہاکوں ݙکھایا میں ٻکرا کھڑا ہے، کم از کم ہوسی 2، 2.5 لکھ، 3 لکھ دا ہوسی میرا خیال ہے۔ اچھی اور چنڳی نسل دا۔ اے تاں او سارے علاقے دیاں ٻکریاں چیک کریسو، لیل پوری ہن ساریاں اتھاں۔ اے سامݨے کھڑے، اے ہوسی تقریباً میرے خیال دے وچ، چیک کریسو تساں اتھے دا ٻکریاں ساریاں۔ ماحول چیک کریسو اتھے دا۔ VIP۔ ݙیکھسو ݙیکھ اتھے دا سامݨے سوہݨا سوہݨا ماحول ہے۔ VIP۔ میں اتھوں ولݨ توں باوجود منڈی دے اتھوں ول آیا، منڈی توں ول کے آ کے ڳئیں چھڑے می آئے بھڄدا رہ ڳیا، بھڄ بھڄ ہݨ تھیا ساہ چڑھیا ودے ٻہوں ہی زیادہ بھڄاں، کیونکہ بھا لڳیاں بھڄدیاں اتنیاں ہن۔ تاں ہݨ الحمدللہ ہٹ انتے والا، ہٹ، ہٹ، ہٹ۔ اے بھا لڳی ایہو جہیں اے پرتے منہ چا کریندی ہے، بھڄ پوندی ہے۔ تاں باقی اڄ دا ولاگ سارا چنڳا لڳے تے سارے چینل کوں سبسکرائب کریسو، انشاءاللہ محبت ونڈیسو۔ میں ہݨ انہیں کوں ٻدھاں، ٻدھݨ توں باوجود تساں ݙٹھا ہوسی اذان وی آ چکی ہے، تہاکوں اذان دی سݨائی ملی ہوسی۔ تاں نماز پڑھدے ہیں، نماز پڑھݨ توں بعد انشاءاللہ ولا آسوں نویں ولاگ نال۔ تب تک کے لیے اللہ حافظ، بائے۔